صلاة عليه ودي امین رو کنه جکی فلافل و یعنی fast food خواردان سریع سوری و همین جایگی مقدمه و قرمشتر مسلمانیه دا نبو خبرینه و نفهم كل واحد من هناك يروح كنا فلافل و فلافل خود خوش معروفه خوش و خوش. هرو ام تشکی زیاتن به محله یعنی عفرین لسليمانية باكرنا تشتي خو برخوشة يعني فمادي فلفلت قارين انه جارما طبعا تشتي دنجي هايا يعني همبرجر ودارو بس دلي ماجيو فلافل خوست ودني سوربي طبعا برفة هين ليكري ويعني هين حليبي بس أورتا مجموعة عجزين ماكم دار كمان ريعت لبي فما فلافل جيو خوستن وعمينو كل فلافل خوسكينا بخون. وطبعا نونيما و سياحي اللي سوريا بيردقو وبكورتينا لسليمانية فلافل دكنو بصومنو وخضرة دارونو كنيب كيفي خالكي يعني بس فلافل دكنو وأرطو خضرة هاي كيت شطو خوازي دكيه وطحينيش طبعا نوكني اما هابو هنو سر أصول يعني تشيكرنا واكيا معلميني بس طبعا هند بيو دارو البرتنا كوك يعني البيبو جوريتنا فاشوني خاصة دارو يعني تشتي دن واكون دبينن دكني وطحيني بو برخوشة وطعمي فلافل جيب خو ايه مولايا بس لمحلو يعني تشي دكن برتشكي خوشة طعمي خو. أنا أكيد ماركوني بهبدرو هنو المهم مارب كيفي وهنو بپارا نندك جيوني نابردا تشتن بهوية تشتي خو أصلا نابر بهوية تشتي خو خوش ونابر بهوية أم جي عايدكي بهبدرو تن بقش كبروكي مبو بجنوبو بميروبو يعني المهم أم جي أوتن أمر خو خوش بهبدرو بقادينا ومادي هنو منظرة درمي فارو لبر شيرينا ما خواست أم جوارش تصوير كم. والبر دريمي فلفلو خالص بي طبعا هنكو جي دريمي سنجي مريشكو خوستن نكوني بينن هاوشو تشد بي برخوشن يعني سليمانية و دريم نو تنانا هبايا نان هنو تشكي بزيتي اوي دكن يعني سنجي مريشكو لسر سوجه چه کرنا و پتات قاروندینا يعني پر طريقة خوش شدي تشكرن يعني هاوجي دستماني دخار جي دخه و مايونيز دكابية يو كريماتوم حسب حركس شحاز دكي لبي داري پر كريماتوم جهين نظامن يعني و تستعمل سيرو داري پر حاز نوكن يو شوشي دعلميني و ترشو بعجون جيكاتي و سلطة مايونيزا و پوشه بدريماتي بروشتن برياني خرد دخه. Tamam. Evet. Tamam. Yani dine sonra ona kuvvet kose dene dike. Desteke suyu pir xoş e. Yani Her fikra cîkî pir şêrîn û pir xweş e û xwarinê gende û çûyê gende perfect, perfect. طبعا سربلند انا كانك جاي طبعا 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 سربلند سليماني وقصة معروف بن. Akid, akid o tadiye xak jî orta xî dibe yani dibe yekem car yani. Em tê ez têm derya dixim û pir pir xweş e û pir pir şêrîn e. Em jî serbilind em bi vî tiştî. Taban, taban. اكن ابو قصة شاي باخم وانا قاعد خوش. چای سلیمانی. سورة چای سليمانية Çî taybet. بر خوش پر خوش e. معروف عند الشاي ده. وعم داس بي بكم. خوش نجم. Vay, pir xoş, xoş yani. خوش والله دو خامي طبعا طبعا. واو. Dewlok jî xoş biş. عامل كوين عامل فولوجر وعم عم كان عامل فولك على دي بخر والبيت ماشي. قاورين نجين وبعمل جواب تصوير كان يعني هرو ساعة جو پر صورة پر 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 بعرف وداري هندورنا بس يعني بداري انا وك جگرتي وصوبة بكاتية ام كي اونكو مانو خور كلاكي جنسي فولايا ام كي فولوجي بخون فولك على دي جادت برد فروشن يعني سر عربونو برتشكي خوشة امينو كجوار تصوير كان. اوناکو هم که هرن به دریانو پول کلون دیجه قارون دیجه همه یعنی تون بتون بخوازن حسب هر کس دلی خودشو دخوازه هوا بس ای کلون دیه. Na liman dozi piyo be? Evet, bir آخر پیو اینه که liman dozi hiç. نکم چه کمون جیله چه کمون جی مکره خوشتر دبه اسم قیجی ساعت خوش تابه. Serço. Karşıda işte kanal verdi. Ay. Ay. چه خوشه. Hoca bir cibiyeli. Xeyr mi? Sürəti vermə. لبه درجة فولي قورندية نفس إكالوندي دكن أنا تاوككي وتشك زيتي دكني ودمسي حانورو وهيركي سنوقي وأنا كان بتشك ملح ليمين يعصر ليمين دكني وحرحول بودري كاتشب جي دكابية يعني خال برجي حازدكي خوشة. اونو كام كان فولوجي بخون ساعتها خوش وبمن خير وخوشي باي باي.